هادي واحد لا بيتيت فيديو كنت صيفطها لماما فاش يلاه بديت كنحط في لي فاليز ديالي. لا كاليتي ديال لي التصوير سي با دو تو توب. دونك ما ملي كنت ملي رحلت ما كنتش ولا كاع ندخل اليوتيوب ولا نبارطاجي دي فيديو اليوتيوب. دونك قبلوا عليا. دونك فوالا سي هادية لا سال دو بان، بلاصه ما كاين الصابون اي تو. Ensuite, j'avais des. Ce qui est bien, c'est qu'on a dit des placards, des petits rangements un peu partout. Sauf que dans la chambre, mais quand je fais gare du tout le placard. Et du coup, j'étais obligée de me faire un dressing. Un dressing, je vais vous montrer après. Donc voilà, c'était un appartement. Je cherchais un appartement تكون داخله لها الشمس. C'était évident pour moi. Dans mon ancien appartement كنت ديبريمه باسكو ما كنتش كنشوف الشمس دو تو. Et هنا صراحه سي دور تلقى ان appartement تكون مشمشه. Un F2 surtout parce que le loyer c'est cher et tout. Un F2 مشمشه ما تكونش تكون في le centre ville. Donc voilà, ce qui m'a plu dans cet appart, c'est qu'elle était grande. داخله لها الشمس. Donc du coup في الدخله j'ai mis هاد les rangements Ikea اللي كنت خديت pour les chaussures. صراحه رقيقين ما كياخذوش بلاصه. عدويا انايا تكون عندي دخله للدار وتكون فيها ان مeuble واخد البلاصه. ensuite عندي لا كويزين اللي كتطلع على لو صالون. Vraiment au début il y avait rien, ما كان حتى حاجه. Et il y avait que هذاك le meuble اللي تما. Et ما بغيتش ندير البلاكارات هكاك trop classique. ما ندير شي حاجه ouverte. J'ai vu sur Pinterest كاينين des étagères très sympas. Et c'est des étagères, des morceaux de bois اللي كنت شريتهم من ايكيا اللي كنت صبغتهم انا درت لهم الفيرني بوحديتي. و voilà, j'ai imaginé هاد le style sur le salon, enfin la vue sur le salon بحال هكا. Bon, c'est un peu bordélique mais j'aime bien, voilà. Avec une petite touche marocaine, bien sûr. Du coup, j'avais acheté avec le set. Pardon, les morceaux de bois pour les étagères. Ou j'ai mis les bocaux pour tout ce qui est dguig, les pâtes, sharia, ainsi de suite. Et quelques tasses de café. Étagère plus décoration. Donc voilà. Je voulais acheter juste donc درت هاد الكراف بلس لي فيغ طويجنات. هاد البريف جبت فيه صاحبتي امال. هاد جوج كيسان كانوا كيعجبوني جبتهم من المغرب. حتى هاد جوج طواز جبتهم من المغرب. ان فيت دايوغ كنت جبت ثلاثه، واحد الثالث كبر منه مي ما كتبش تهرس. وتما كاين نوتر طاس بروكونت السبيره ديال الحريره جبتها حتى هي البريريت ديالو. Donc voilà. Restant en fait le thème verni de la cuisine, j'ai ce miroir, ce beau miroir. خديته من Maison du Monde. كان عندي في الدار الاولى وجبته وعجبني. Bon, je sais pas ce que je dis, voilà. Donc je l'ai mis في هاد الحيط parce que ça il y a un rappel ديال الفيرني et aussi كتعطي لواحد الوسعيه للدار. امازون وعندي فيها العطريه. عندي فيها voilà العطريه جمع فيها tout ce qui est épices هذا. عندي le côté salle à manger. كانت عندي لا salle à manger من الدار القديمه. كنت شريتها ترانسبارونت حيتاش كتعطي بلوس ديسباس سمحوا لي قلت لكم كتعطي بلوس ديسباس la chambre. Voilà, transparente et discrète. Avec ce petit plateau كندير فيه soit الحامض soit les fruits. Et هاد les portes bougies كنجعلهم voilà كنبغي غير التيجان. Voilà. Ensuite, je vais essayer صراحة de vous mettre les liens de chaque objet إلا لقيتو في description. Donc ensuite عندي le grand salon اللي
ma place préférée que j'adore. En fait, كان عندي un canapé noir في الدار القديمة et طلع لي في راسي داك les couleurs sombres, donc je voulais un truc plus beige, nude, blanc, couleur cosy, هكا مخدات en couleur pour donner un peu de vie à la chambre. Et le canapé, j'étais inspirée par Mima Balkany, كانت خدات presque le même, mais plus petit que celui-là. Et quand j'ai su qu'elle dit un grand salon, c'est impossible, je dois prendre un grand canapé. Comme ça, elle a déjà même dit à Ilse ou la Sahabati, haka, j'aime bien les accueillir chez moi. Voilà, donc je vais commencer d'ailleurs نبدا بالطبله. هاد الطويبله سلاش كرسي خديتها من البروكانت واحد الفيلاج في فرنسا زوين. عرفتي جو ريغاردي هانتوما الديتاي اللي حمقني في هاد لا طابل حتى هي مخدومه باليد جو بونس وكتبان شي حاجه بريسيوز وخديتها من 5 اورو باطل فرانشمون. عندي اليكسا ديالي اللي كتفقسني عندها واحد لاكسون كيبيكواز باغ شانس انايا. لو كانابي كوم جو زي دي هاد لو كانابي حاطه عليه هاد لي بليد اللي خديتهم تما من ايكيا pour le protéger parce que je vous raconte pas الا كنت كنحيداهم غيتوسخوا دغيا. Donc j'ai mis هادوك les plaids qui sont d'ailleurs discrets et بحال كيبانوا فوالا طلعت ديال الكنابي. et هاد les housses de coussin خديتهم من شين حتى هادوك non هذيك الوسطانيه خديتها من ستوكوماني ولو ريست non تاع الخضره في ستوكوماني et le reste خديتو من شين. Le tableau d'ailleurs c'est un vrai خديتو من brocante. J'ai fait des recherches صراحه ما طلعليش le peintre. Du coup si vous le connaissez ولا عرفتو ديال من فيدوني peut-être يكون ساوي الفلوس ولا ما عرفاش. Donc voilà, le peintre c'est lui. Attends, hop. Donc je voulais garder les cadres dorés. Je voulais l'impression. Attendez. Hop. Garder le style doré, style Louis XIV, ديال القصوره ديالهم هنايا. Mais j'adore. J'ai été inspirée صراحة par la déco من هادشي. هنا le grand miroir que j'ai acheté Maison du Monde. J'avais un coup de cœur صراحة quand je l'ai vu. Il était d'ailleurs rupture en stock واحد la période عرفتي ما كاينش. وكنت خديتو Maison du Monde فاش خرج صار notification je passais la commande tout de suite. Donc voilà, ça donne واحد le charme et c'est كيعطي plus d'espace ملي كديروا المرايات في الدار كيعطيو plus d'espace في الدار. 1941 M bref PLIN. C'est très joli, je vois que le tableau coucher de soleil ça me rappelle des fois on dit la vue elle a la Seine et du coup le coucher de soleil ça tu vois le reflet de soleil elle a la Seine. Donc c'est très joli, je me suis dit je vais le mettre ici. Là j'ai rajouté le plaid blanc. C'est un Stokomani. Le vêtement كان vraiment رطب mais دابا ما عتبان مابقاش رطب. هاد le cadre que j'adore. تبارك الله c'est travail اللي مديور فيه. Regardez-moi le détail. عافاكم. شوفوا لي الديتاي. franchement خدمه تقونه. شفتو عجبني وانا نشريه. تمام البروكاند je pense كانت خديته بشي 15 اورو هذا. لي طابلو خديتهم شويه غاليين واحد 25 واحد 15 هادو ما غاليين بارابور البروكاند مي جو سي با ثمنهم شحال ساوي. donc voilà. Après j'ai une guitare هنايا. Ensuite c'est mon coin préféré هو هاد la chaise rocking chair كتحركي بها. عندي j'aime bien parce que تقدري تطلعيها ajustable. يا بغيت نعسي. فوالا. عندي هاد لي دو بلانت كنت خديتهم من ايكيا كبروا ليا
سورتو هادي عجباتني فنه مي دغيا كتموت ما عرفتش واش كنسقيها بزاف ولا لا الله اعلم. هاد لي دو بوت هما خديتهم من ايكيا. Et là derrière j'ai mis en place tout ce qui est بخور هكا كنجيبو معايا من المغرب ولا الشبا والحرمه شميعات بيضين باسكو كنبغي نشعلهم هكا في الليل دي فوا سي حطيتهم تماك. فوالا عندي هاد لي دو تابل بون هاديك طابل اللور كنت خديتها جو بونس لقيتها وما عاد خديتها من البروكون حتى هي جو سي بلو. وهاد لي دو تابل خديتهم من اكسيون زوينين فرانشمون شي 15 اورو شريتهم وخديتهم. ensuite هذيك الوساده حتى هي خديتها من شاهين. et là la table j'ai كان واحد le comment dire كانوا يخرجوا هاد لي طابل en travertin بزاف و j'adore le style avec un marbre mais c'est pas du marbre c'est du travertin qui est plus fragile que le marbre. et وكنت خديتها من انترنت et جابوا لي حتى للدار. donc voilà عندي شطرنج لي فلور اللي كيجيبوا لي هكا كنكرمهم ça donne واحد لو ستيل غزال هكا الوريدات سيشي القهوه ديالي اللي ديتها بغيت نشربها الشميعه et la boîte à mouchoirs les télécommandes. donc هنا قلت لكم هاد لي لا table en travertin est très fragile. الا بغيتو تاخدوها البنات ردوا بالكم معاها فو با لا بوجي بوكو. انا راه مكنحركهاش من هنا وما نقدرش نهزها بوحدي خص شي واحد يعاوني. دونك فوالا و باسكو سي دي بيي سيباري على لا طابل كتحطي معاك كتحطي فوقهم هاد الطبله دايره. خفت لا طيح ليا شي مره دوكو نزلت ليها هاد الطويبلات سو فورم دو باني ودايره دي اجندا باش ناجوستيها على القياس ديال لا اوتور ديال لا طابل ودايره هكا لو بليد الا جات عندي شي صاحبتي ولا نديرو نوي بيجاما. فوالا ensuite عندي la télé et le coin cheminée. Attendez, je vais vous allumer ça. Hop. عندي la télé fire. Je voulais absolument avoir un cheminée parce que هكا كيجيني كيعطي واحد لو شارم للدار سي كوزي سي استيتيك اي اوسي هكا منظر كيعطي منظر وخدام هكا كتسخني به الدار الا بغيتي تخدميه. دونك هذا خديته من امازون و جو بو فو ميت لو لين جو لي توجور. عندي لا بوكس هنايا الكتاب مكتوبه وعندي هاد لا بلونط اللي خديتها من ايكيا كبرات ليا داير ولا سويتش ديالي هاد التروك اللي كندير فيه الند عود ديال الند خصني نعاود نزيدو. اي هاد لو فاز خديتو من ميزون دو مونت الا بقيت عاقله مع هادوك لي بلونط سيشي. هادوك لي بلونط سيشي ما شريتهمش كنت كنتمشى في واحد البارك وباني نقطع كذوب على الله حرام هادشي اللي كاين وراهم عندي صافي ان ما تحركوش غير صافت فاش كندير الميناج كنحركهم كيطيحوا هكا دي بلوم منو مي فرانشمون سي اون فري ارناك. انا فاش كنبدا نشوف هكا ان بوكي داير له ب 20 و 25 اورو الوغ كو فرانشمون تقدروا تضحكوا علينا. وعندي هاد النخيله هاد النخيله اللي كتعجبني حتى هي دايره في ان باني كنجبتو من المغرب بور غاردي هذاك لو سورتو ما تبانش ديك لا كولور فيرت et la couleur du panier a de la couleur ديال هاد السليله جات مع la couleur ديال الساري. فوالا وهاد لا بوف جبتها من المغرب عمرها ب تو سكي كويت مانطات فوالا. et الصربيه كنت خديتها من فونت بريفي je voulais un style vintage et وصلتني j'ai acheté la grande مي راه تبارك الله كبيره شاده من القنت حتى القنت. فوالو اي هاد لو كانابي جو فولي دير لتحت منه سا سي ان رانجمون دونك كنجمع فيه تو سكي حوايج مناط كوفرتور مخدات فوالا.
وعندي هاد لو لوستر ولا تريا ولا اش كيقولوا. هاد لو لوستر شريته من ايكيا حتى هو. دوكو وهذا بيتي ديالي. حاولت نخلي لو تيم بيج نود بحال الصالون. دوكو كان هاد البيت في الاول كان فريمون كامل في البيض، وفي الاول هاد الحيط انا اللي صبغتو، بغيت هكا اون كولور توب تهرس شويه داك البيضيه. اي دوكو درت بليزيور كوش باش عطاتني هاد لا كولور توب فريمون توب لي فوالا سا دوني واحد لو شارم للبيت. دونك في اليمين جي مي واحد لو دريسين اون بلاص. صراحه على باز في الاول كان عندي ان بلاكار نورمال، مي صراحه بلاكار ديال ايكيا ما كيهزوش، ما شو با واش ايكيا ولا كونفورما. اي تهرس ليا او بو دو شي با دو باسكو انا بقى فيا قاعده خايبه كنحول طلع لي مثلا هاد لا كومبوزيسيون فا هاد لومبلاسمون ديال لي موبل فراسي كنبدا نحول دو من جهه لجهه. يا دوكو هاد البلاكار الاخر ما صبرش معايا، حولته او بو ديال لا ترويزيام فوا صافي طاح. Et du coup قلت اجي pourquoi pas ne pas faire un dressing. Donc دخلت Pinterest ولقيت des idées très sympas. Donc خديت هاد لي زيتاجر من ايكيا كي ما عرفتش شحال 20 اورو وقيله، وهاد لي باغ ديال التعلاق ب 7 اورو. خديت فيهم 3 ديال لي باغ، ان غران ايتاجير هكا طويل، ان ايتاجير تما كان عندي، وهاد لو ميني بلاكار بور فير لي شوسور اللي كنلبسهم اوكازيونيلمون فوالا، اي لي ساك ديالي. دونك اون غرو خديت هادوك لي بوكس من امازون. لو بيرو خديته حتى هو من امازون في الديبي ديال الكونفينمون. جو بونس كان تقام ليا هذا شي شويه غالي، مي كنت بغيت هاد لو ستيل هكا اون بوا ثقيل. pour être honnête avec vous عرفتي ثقيل باش ركبتو المهم ربي يعاون صافي. Du coup le bureau عندي puisque je suis souvent en télétravail قلت خصني un bureau un endroit فين نجلس un confort. Donc voilà. Et j'ai mis هنايا هاد الكرسي ديال لا سال à manger اللي هو كنجلس عليه فوالا. هنا عندي شي كتوبه بغاف كلافيي ماشان. هنا عندي هذيك خديتها من المغرب كنحط لها لو كافي. مون لي هذا راه سي با ان لي هكا فيه تيت دو لي اي لاصق في لو لي نو با دو تو. كان عندي في الدو في الروج وما حملتش هذيك لا كولور رديتها في النوار. ما فوتو افيك البقال في ميلان، c'était au niveau كان البروميير فواياج ديالي انا وياه. Et là j'ai quelques décos. Alors j'ai des boutiques. C'est هذه la boutique كنحاول نخوي ستوك pour acheter plutôt كنخدم على une nouvelle collection et ramener plus de stock pour une autre collection parce qu'il y a de la collection d'ISF. Donc voilà. Une commande que j'ai acheté chez Ikea, les deux. Hadik, ce qui est bien, c'est un étagère qui fait commode aussi. Au début, quand c'est là autant qu'une commode genre coin beauté avec les miroirs. Mais je me suis dit tiens, je vais m'en servir pour les bijoux et tout. Donc je l'ai mis là. Et parce que c'est plus pour le plaisir. Et j'ai acheté la commode Kallax. سميتها يمكن لا ريفيرونس ديالها في ايكيا كالاكس. المهم ما ديوش على هاد جوج سليلات parce que je voulais faire un truc stylé, donner des idées décoration mais avec à gauche عندي mon sac de sport اللي كان ديما كنجمعو كنحطو هنا باش ما ناقصش. وهنا عندي
كان عندي في الدار القديمه تا هو تيم نوار بلون وكنجمع فيه tout ce qui est drap le ديال لو لي en place هاد لا commode où je garde mes affaires personnelles. Donc là عندي les parfums les crèmes مشاتي هاد le boucleur et pour le massage aussi. عندي هاد panier فيه les masques trucs de soins, هنا make-up slash des trucs voilà. هنا les fleurs séchées كان جبتهم من المغرب. هنا فيتات ديال اليدين بالوجه. فيتات aussi ma trousse make-up كنديها معايا souvent. عندي هاد لي دو بانيي شريتهم من اكسيون فيهم لي سيش-cheveux, boucleurs, des épilateurs هذوك les épilateurs électriques المهم tout ce qui est travers. Et لتحت le département الاخراني département pédicure, manicure, voilà, soins pour les pieds et les mains. عندي هاد الكرسي هذا je vais vous dire pourquoi. حيت عندي الفوق النشاره اللي كتفتح et كنشر فيها دونك جي بوزون دو سا هاد الكرسي باش ننشر. عندي هاد لو بلاكار اللي فوق لا ماشين à laver جامعه فيه tout ce qui est alors bon ça sert à rien نوري لكم باسكو فريمون تخربق. جامعه فيه tout ce qui est voilà stock truc maquillage soins زيوت للشعر. et هنايا عندي tout ce qui est produit pour le ménage voilà. هنا جبني واحد لا سيرفيت هاد لا بلونج اللي عرفتها من علي اكسبريس aussi c'est très joli. هنا عندي واحد لو بول هكا كاس ديال الزاج فيه tout ce qui est لي كوكياج اللي كنسافر كنجمعهم جو تروف سي مينون. هاد الكوكياج كنت لقيتها في مايوركا بون مشوكه جو تروف جي دي جو لا بروندر. وهنا bon la machine à laver. Alors ce côté là j'ai mis les deux miroirs شريتهم من Action les deux بحال الاخرى اللي عندي في لا شامبر الاخرى. Donc très simple très basique. هنا حتى داك لو سافون شريته من لو سافون دو مارسيل